سرندو گهڻي ٽائيم کان وڄايو پيا؟ سائين پهرين ته منهنجي والد صاحب وڄائيندو هو جيڪو اوهان کي خبر هوندي ته معنيٰ هند سنڌ ۾ مشهور هو محمود فقير ٺيڪ آهي جيڪو معنيٰ ٻاهرين ملڪ به الائي آمريڪا جرمن پيرس سوئزرلينڊ جهڙا شهر به باقاعدي انگريزاڻي هڪ ڇوڪري مرينا جنهن اسان کي انعام ۾ ڪار ڏني بابا جي ڪري ان سان گڏ پهرين آئون دموري چئي هوندو هوس پهرين مونکي سرندي جي خبر نه هئي پوء بابا جي معنيٰ ٿورو بيمار ٿيڻ جي وجه سين پوء مون سرندو ڪيو ته والد صاحب چيو ته هاڻ سرندو توهان کي سنڀالڻو هاڻي اهو توهان جو ڪم سنڀالڻو منهنجي هاڻ ڪمي نه آهي ته پوء ان کان پٺيان آئون پاڻ سکيو آهيان جيڪو تياري ۾ وڄايان پيو سو ان کان پٺيان پيو وڄايان ڇا ان جي سامهون آئون نيترو ڏيئي ٺيڪ آهي ان ٽيم کان وٺي يا بچپن کان وٺي سرندو اسان جو آهي معنيٰ چون اهو ئي سکندا اچون اهو اسان جو خانداني پيشو. توهان پنهنجا ڪي شاگرد تيار ڪيو پيا يا ڪيا آهن يا ٻئي ڪنهن هنڌ اهي پرفارم ڪندا آهن؟ جي ها هڪڙو پٽ آ تان حسين ان کي سکيا ڏيان پيو وڄائي پيو هينئر ماشاءالله ۽ تمام جلدي ميڊيا جي سامهون اچي ويندو لطيف سرڪار جي اسٽيج تي لاهڻو پوندو ان کي ۽ پنهنجي والد پٽ کي آئون سيکاريندس انشاءالله ۽ ٻه ٽي شاگرد به آهن پنهنجا جيڪي پري پري آهن پنهنجا شاگرد آهن ڪو ٺٽي ۾ آ ڪو لاڙڪاڻي ۾ آ شاگرد آهن پر اهڙا خاص نه آهن اڃا جيڪو هن اسٽيج تي وڃڻو پوي ٿو يا هن فيلڊ تي وڃڻو پوي ٿو سو ان کي تجربو اڃا نه آهي ۽ باقي جيڪو پٽ جو تيار ڪريان پيو انشاء الله ان کي ڪلاسڪي ڏيان پيو الله ڪندو خير ته انشاء الله جلدي تمام توهان کي ڏسڻ ۾ ايندو ۽ انشاء الله توهان کي وڻندو. توهان هن سرند جي ٿرو گهڻا جيڪي سر آهن لطيف جا يا ٻيا جيڪي توهان وڄائيندا آهيو؟ سائين ڏسو ۾ راڳ ته هڪڙو آهي بادشاهه آهي پر راڳ جو ته درياء جو ڪو انت نه آهي ٺيڪ آهي هيء ڳالهه آهي محنت تي جيتري محنت ڪجي اوترو گهٽ آهي پر هن ۾ سر ايترا ئي آهن جو معنيٰ جيڪي هر راڳ جا ٿين ٿا هر سنگيت ۾ ٿين ٿا ان کان وڌيڪ هن جا سر آهن لطيف سرڪار جي سر سر ڪوهياري آهي هيمن ڪلياڻ آهي يمن ڪلياڻ آهي ڀوپالي آهي ۽ سورٺ آهي ملهار آهي گوڙ ملهار آهي اهي سڀ هن جا ئي سر آهن. آخري سوال آهي هن سرند کي ڏسندي ته هي ڪهڙي ڪاٺي جو بيت ٺهي ٿو يا هي هر ڪاٺي مان ٺهي ويندو آهي؟ سائين هن جي ڪاٺي به هڪڙي ڳولڻي پوي ٿي اصل ۾ هن جي ڪاٺي جيڪي آهي هڪڙو لوئڙو ٿئي ٿو جيڪو جبل جي سائيڊ تي هوندو آهي جيڪي چوندا آهن لوئڙو لسو لوئڙو ان جي ڪاٺي مان تمام ئي بهتر وڄندو آهي جن ته هي انب مان نٿو ٿي سگهي ٻٻر مان ٿي سگهي ٿو ٽالي مان ٿي سگهي ٿو پر وڄڻ جو مزو جيڪو ٽالي ۾ آهي ٽالي ۽ لاسري لئي ۾ لوئڙي ۾ اهو ڪنهن ۾ نه آهي مهرباني.